ہشتمی بہر۔ کتاب بلوچی زبان و لبزانک ءِ راجدپتر، چار و تپاس۔ نبشتہ کار سید ہاشمی۔ رجانکار بی ایچ نور۔ شنگکار ہپرنگ۔ علم و ادب پبلشر کراچی۔ چاپ پروری 2025۔ نوکیں لچہی لبزانک ءِ بندات۔ بلوچی گیدی لچہانی دپتر ءَ گونڈ داراں و بلوچی نوکیں لبزانک ءِ نیمگ ءَ کایاں۔ من پیسرا گوشتگ ات کہ بلوچی کوہنیں لچہ کاری ءِ دور و باریگ داں مرچی ءَ برجاہ انت۔ اگاں کسے مارت کنت، بلوچی لبزانک ءِ نوکیں دور ءِ بندات 950 ءَ بیت۔ بلے بلوچی ردانک چہ نوکیں دور ءِ لچہ کاری ءَ ساری تر بندات بوتگ۔ پمیشکا چہ ردانک ءَ ساری بیائے لچہ کاری ءِ بابت ءَ چیزے گپ کنیں۔ گہتر بی۔ بابا ملنگ شاہ، بلوچانی سری لچہ کار۔ اگاں گوشگ بیت کہ بلوچی نوکیں لچہ کاری ءِ بندات 922، 23 میلادی ءَ بوتگ، گڑا بازیں مردماں بلکیں باور مہ بیت۔ ایشی ءِ پژدری لیکہ تری ہرچی ہچبر بلے زبان ءِ خدمت نہ بوتگ۔ کلاں ساری اے راستی ہم منگی انت کہ بلوچی نوکیں لچہ کاری ءِ بندات چہ دستونک ءَ بوتگ۔ اے ہم راستے کہ چد و ساری اے تہر بلوچی لچہ کاری ءَ نہ بوتگ۔ دستونک گوشی ءِ بندات چہ کراچی ءَ ملنگ شاہ کہ اے بیرانی 1344 ہجری ءَ بوتگ، ہمائی ءَ کرتگ۔ ملنگ شاہ ءَ ساری بلوچی ءَ کس ءَ دستونک بزاں غزل نہ گوشتگ۔ من نہ اش کرتگ و نہ چشیں پربندے چماں گوستگ۔ تچکی ءَ اے گوشگ سک گران بیت کہ ملنگ شاہ کدی و کجام عمر ءَ وتی اولی دستونک آئی ءَ گوشتگ، بلے منی پولکاری ءَ آئی ءِ عمر 18 سال بوتگ و گمان 1922 ءَ آئی ءَ دستونک گوشی بندات کرتگ ات۔ بلوچی ءَ ابید آئی ءَ اردو ءَ ہم دستونک و لچہ پر بستگ۔ اپسوز و ارمان کہ کراچی وڑیں شہرے ءَ جاہمنندی ءَ پد ہم آئی ءِ لچہانی کتاب چاپ نہ بوتگ۔ چد و مستریں کہت و ارمان اش انت کہ آئی ءِ نبشتگیں لچہانی نکان ہم نوں گار انت۔ ایشی ءِ سبب ہمیش ات کہ ملنگ شاہ ءَ مردیں زہگ نیست ات۔ دو جنک آئی ءَ را است ات، بلے آئی ءِ بیرانی ءِ وہد ءَ سک کسان اتنت و آواناں دگہ مسترے و دگہ براتے ہم نیست ات کہ اے تک ءَ دلگوشی بداتیں۔ ہمے سبب انت کہ آئی ءِ دراہیں نکان گار و بیگواہ بوتگ انت۔ ملنگ شاہ ءِ ہرچی کہ بلوچی دستونک مارا سر بوتگ انت، آ آئی ءِ مریداں پہ دل یات اتنت و وتی دوستی ءِ پدرائی ءَ آیاں اے لچہ مجلس و دیواناں گوشتگ اتنت۔ آ دور ءَ گیشتریں گشندہ ناوانندگ بوتگ انت، پمیشکا آئی ءِ لچہانی تہا ردی ہم مارگ بیت۔ اے ہم گمان ءَ گوشگ بیت کہ آئی ءِ دستونک ازمی تک ءَ سرجم انت، بلے ہمے گشندہاں اشانی تہا بازیں ردی کرتگ، بلے آ ردی ارزانی ءَ زانگ و دور کنگ بوت کن انت۔ سد اپسوز و بژن کہ آئی ءِ لچہاناں داں مرچی ءَ کس ءَ یکجاہ کنگ ءِ جہد نہ کرتگ۔ آ وتی جوانسالی ءَ بیران بوتگ ات۔ زند ءِ 40 بہاری ہم نہ دیستگ ات کہ چیزے ناگیگی و دلرنجیاں آئی ءَ ہشکو بزاں پالج ءِ نادراہی ءَ گور جت۔ چرے نادراہی ءَ رند آئی ءِ جیڑگ و پریشانی گیش بوتنت و ہما دلگوشی ءَ کہ آئی ءَ را پکار ات، آ اوں آئی ءَ را نہ رست۔ آئی ءَ وتی مرگ چم ءَ وت دیستگ ات۔ ہمے مرگ ءِ بستر ءَ آئی ءَ وتی نامداریں دستونک یا بگوش گڈ نامگ ماں لچہی دروشم ءَ گوشتگ ات کہ آئی ءِ بندات اے ڈول ءَ انت۔ من مراں قبرا منیگا چوک و چاراہا کنت، گریوگ ءِ بدلا منیگا چاپ و نازینکا جنت۔ اگاں آئی ءَ را جوانیں عمرے ناما بوتیں و جندی جوڑ و دراہ بوتیں، الم آئی ءَ وتی لچہانی دپتر چاپ کرتگ ات و آ سکیں مزنیں دپترے بوتگ ات۔ آئی ءَ دنیا ءِ بے سری ءِ بابت ءَ جوانیں گال کماتگ، چو کہ یک دو روچ است اے دنیا ءِ اعتبار ہچ نیست، آ کجیں سلطان سکندر یادگاری ہچ نیست۔ ہمے رنگ ءَ دگہ یک نامداریں دستونکے ءِ اے بنداں بچار ات کہ اپسوز و ہزار ارمان، گنداں نہ گنداں دوستا، نیست عشق ءِ درد ءَ درمان، گنداں نہ گنداں دوستا۔ ملنگ بابا نوکیں لچہ کاری ءِ بندات کار۔ ملنگ بابا ءِ حیاتی ءَ دگہ نوکیں لچہ کار ءِ نام و توار نیست ات۔ آئی ءِ بیرانی ءَ پد سے و چار پاک نازینک نعت گوشیں لچہ کار ودی بوت و اشاں رند دگہ سے و چار دستونک گوشیں لچہ کار گندگ بوتاں۔ چریشاں عبدالحکیم حقگو، محمد خان جنگی سری نام اتنت۔ بلے راستی ءَ بچارئے گڑا بابا ملنگ ءِ بیرانی ءَ بگر داں پاکستان ءِ جوڑشت ءَ یک مزنیں ہورکی یے کیت انت کہ ادا ہچ وڑیں دستونک و نعت گوشیں لچہ کارے ودی نہ بوتگ۔ پاکستان ءِ جوڑشت ءَ پد ریڈیو پاکستان ءَ اولی براں بلوچی زبان ءِ مراگش بندات بوتنت۔ گڑا ہما بلوچاں کہ چد و ساری اردو ءَ لچہ کاری کرتگ ات یا ہما کہ آیاں لچہ کاری ءِ شوق ات، آ ہوں بلوچی ءِ نیمگ ءَ دلگوش بوتنت و بلوچی لچہ کاری ءَ بورتاچی اش بندات کرت۔ ہما لچہ کاراں کہ چد و ساری اردو ءَ لچہ گوشتگ ات، آیاں 949 ءَ بلوچی لچہ گوشگ بندات کرتگ ات کہ چریشاں محمد حسین عنقا، میر گل خان نصیر و آزات جمالدینی نامدار اتنت۔ دومی نیمگ ءَ کراچی ءِ جاہمنند محمد قاسم ہوت، قاضی عبدالرحیم صابر، دوست محمد بیکس، اسحاق شمیم ءِ وڑیں اردو لچہ کاراں ابید دگہ لچہ کار ہوار اتنت کہ چراں اسماعیل ساجدی، محمد حسین عاجز، محمد حسین تاج، احمد ظہیر، احمد جگر بلوچی ءِ پڑا دور کرتگ ات۔ اے درستانی بنجل ریڈیو پاکستان کراچی ءِ مراگش اتنت۔ پمیشکا ما ریڈیو پاکستان ءِ منتواراں کہ اگاں آئی ءَ اے رنگیں مراگہ مہ کتیں، گڑا بلوچی لبزانک ءِ نوکیں دور ءِ بندات بلکیں 960 ءَ چہ ساری بہ بوتیں۔ پرچا کہ 1960 ءَ پد پاکستان ءَ دمگی زبانانی زور و دلگوشی زیات ات۔ اے موسم ءَ بلوچ ورنا شاہدربرجاہ و کالجاں وانگ ءَ اتنت، پمیشکا اے گمان است ات کہ ہمے ورنا زبان ءِ ارزشت ءَ سرپد بنت و اے نیمگ ءَ الم ءَ گامگیجے زرت کننت۔ ایشی ءِ درور گڈی ءَ رستگ ات، پرچا کہ ہمے ورناہاں چہ غفار ندیم، کریم دشتی، عطا شاد، صدیق آزات، نسیم دشتی ءِ وڑیں لچہ کار و ردانک نویس ودی بوتنت۔ بلوچی دستونک۔ ساری ءَ گوشگ بوتگ ات کہ بلوچی نوکیں لچہ کاری ءِ بندات چہ دستونک گوشی ءَ بوتگ ات۔ آ ہم پارسی ءِ پدگیری ءَ بندات بیت۔ اے ہم راستے کہ اردو ءِ چار و بچاری ءَ بلوچ لچہ کاراں بلوچی دستونک نبشتہ کتگ ات۔ چونائی ءَ بندات ءَ دراہیں بلوچ لچہ کاراں اردو ءَ لچہ کاری کرتگ ات، بلے اے راستے ہم کس انکاری نہ انت۔ اے راستی ءَ کہ بلوچی دستونک چہ اردو ءَ نہ، بلکیں پارسی ءِ پدگیری ءَ بندات بوتگ۔ پرچا کہ ہر دوکانی کوہنیں سیادی است انت۔ دومی اے ہم راستے کہ اردو غزل تچک ءَ تچک فارسی ءِ نقل انت و اے ہم راست انت کہ اردو غزل ءَ را گوں پاک و ہند ءَ ہواری و جتائی ءَ گوں ہچ ہمگرنچی نیست انت۔ ہمک ازم ءِ وتی یک تبے الم بیت و اردو غزل ءِ تب سرجم ءَ ایرانی انت۔ ایشی ءَ ابید اردو غزل ءَ را فارسی زبان ءَ پیسرا جوڑیں گالبند و گالریچ، چہر و شبین و لس لبزانی کارمرزی بوہگ ءَ انت۔ اگاں چو بگوش کہ یک جوانیں اردو دستونکے ءَ وتی لبز ءَ کا، کہ، کی و کرنا، جانا ءَ ابید دگہ ہچ نیست، گڑا رد نہ بیت۔ آ دگہ ہبرے کہ یک لچہ کارے ءَ پہ زانت عربی و پارسی ءِ لبزانی کارمرزی ءَ پہریز کرتگ و لچہ گوشتگ۔ پارسی لبز ءَ ابید عربی لبز ہم دستونک ءَ کارمرز بوتگ انت۔ اے چونائی ءَ دگہ بنگپے کہ اردو ءَ پارسی و عربی ءِ گیشتریں لبز ردیں بزانتاں کارمرز بوہگ ءَ انت و گیشتر رد نبشتہ بوہگ ءَ انت۔ پمیشکا اے گوشگ دروگ نہ بیت کہ بلوچی نوکیں لچہ کاری ہما پارسی غزل ءِ پدگیری ءَ بندات بوتگ۔ بنداتی دور ءَ اردو ءِ پیما دستونکانی تب و ہیال پارسی ءِ بدل ات، پمیشکا بندات ءَ بگر داں 950 ءَ بلوچی دستونک چہ وتی تب ءَ سستگ و پارسی ءِ رندگیر ات۔ 950 ءَ پد نوں چیزے لچہ کاراں ہمے مارشت ءِ پدا بلوچی لبزانک ءَ دستونک ءِ درآمدی ہلاس کت۔ پمیشکا 33 سالانی نیام ءَ بلوچی لبزانک ءَ باز جوانیں دستونک گوشیں لچہ کار ودی بوتگ کہ آوانی دستونک دیمروی کرتگیں زبانانی دستونکانی مٹ اتنت۔ اے دیمرئی ءِ مستریں سوب وت بلوچی زبان ءِ شایگانی، آئی ءِ گالریچ ءُ لبز چونی انت۔ پمیشکا اے لچہ کاراں ہر رنگیں ہیالے بید چہ دری زبان ءِ کمک ءَ وت بلوچی زبان ءَ ارزانی ءَ درشانتگ انت۔ اے درگت ءَ بزاں بلوچی دستونک ءِ بابت ءَ ما بے چرت آں، پرچا کہ مرچی اے تہر بلوچی لبزانک ءَ سک نامدار انت ءُ نوکیں پدریچ ہم ایشی ءَ گوں دلگوش انت ءُ جوانیں دستونک گوشگ ءَ انت ءُ مئے امیت گوں ایشاں بندوک انت۔ اگاں ما دراہیں لچہ کارانی گال ادا پہ درور یک پہ یک ءَ دئیگ بہ بنت، گڑا تاکدیمانی تہا جاگہ نہ کن انت۔ پمیشکا ادا لہتے گچین لچہ کارانی لچہ پہ درور دئیگ بوہگ ءَ انت کہ ہبر گیشوار بہ بیت۔ چہ کجام راہ ءَ کاروان گوستگ، من کجام دنزانی تہا گاراں۔ دل نہ بیت ایکیم چہ بہارگاہ ءَ، نشتگ ءُ ہشکیں ڈنگراں چاراں۔ بیتگاں نیلبومیں زرے کواس، درد ءِ کرکینک ءَ چون نہ پجاراں۔ بیتگاں نیلبومیں زرے کواس، در ءِ کرکینک ءَ چون نہ پجاراں۔ روژنائی ءَ ساہگ انت ہمراہ ءِ، ساہگ انت لنجانی تہا گاراں۔ انور صاحب خان۔ تو منی جند ءِ مجتی ارواہ ءِ طلب، من وتی شوہاز ءَ تئی رندا کپتگاں۔ ءُ گوستگ انت کرن کہ واہگانی ہلکش جتگ، من بلے پرس ءِ پتر ءَ انگت نشتگاں۔ گوں منا ہمراہ انت تسلاہے اوں نہ دنت، گوں وتی جند ءِ ساہگ ءَ داراں گلہاں۔ کریم دشتی۔ وپائے اچ تو بزانتیں دل ءِ لوٹ، کدی ہوں بیت سہر ءِ سہت بے کوٹ۔ بہشتی دیمے ءَ ڈکیت اچ من، نہ کپتگ تئی گوں زہرا ہچ منا موٹ۔ وتی زندا ہمے ہندا من پولاں، مگر زنداب تئی چمانی باہوٹ۔ محمد حسین عنقا۔ دل بساڑیت گوں ہمے کیپ ءُ کدہاں، دل بساڑیت گوں ہمے کیپ ءُ کدہاں، او ہدا گیش کن کمکے آسانیں گماں۔ آ کجام دور انت وشدلیں دورانی تہا، مئے نصیبا بیت تئی زلفانی نوان۔ ایمن انت دل کہ دیمترا باریں چون بیت، گوستگیں دور ءِ کرتگیں دوراں زندگاں۔ بشیر بیدار۔ برہنگ دلانی بانک ءِ وہدے کہ دیم بیت، دل کئی ماں بندی خانہ ءَ پیم بیت۔ ءُ نیادے شپانی ہچبر نہ مناں تہاریا، ماہے اگاں مہ بیت شپے ماہ دیم بیت۔ مہرے بہ بیت روک اگاں دائما چراگ، زیبے نہ بیت یا مہ بیت، زیبے نہ بیت یا مہ بیت، رنگ راہ میم بیت۔ رنجے بہ بیت کہ شادہے گران انت پہ ایوکی، بیا بیا کہ شریداری ءَ ہر چیز نیم بیت۔ گوازینتگ عمروں سجہیں راچاری ءَ غنی، پیراں سری ءَ نیاد نوں چنچوں چہ پیم بیت۔ او غنی پرواز۔ او زردا مجیڑ واہگے اپارگا شموش، بچکندگے گلاں پہ گمے گوارگا شموش۔ یاتانی عہد ءِ چہرا پہ ترانگ انت، مہکانی ءِ شپانی دل ءِ نارگا شموش۔ کئے بدوپا و کئے پہ وفا دل درآمد انت، زندا زرے تہ زانگ و پجارگا شموش۔ او دردا مچار جان و دل ءِ دژمنا بزان، گیر آرگا شموش، غم ءِ مارگا شموش۔ عطا شاد۔ چو نمیرانیں جہان ءَ بنی زندے لوٹاں، واہگ ءِ سرجمی ءَ دلجمیں عمرے لوٹاں۔ رنج و اندوہ، گم و درد سر و چمان انت، چمے سوگاتاں جگر سوچیں مرادے لوٹاں۔ احمد زہیر۔ داں تئی بیکانی مئے سرا ساچان نہ بیت، داں تئی بیکانی مئے سرا ساچان نہ بنت، مئے دلا ایرموش بے ترہیں اومان نہ بنت۔ زند وتی پیر کتگ کیگد ءِ سارتیں ساہگا، انگتا دارگ واہگ ءِ توپان نہ بنت۔ برکت اللہ۔ نصیبوں پیسرا زہر انت و زہر ءِ دنیا آزار انت۔ میاری کس نہ انت بانک، منی سر بندرا گار انت۔ منی مہراں چہ بیزارے، منا چہ دور وتا دارے۔ منی زند پہک پولنگ انت و جند و وار و عیب دار انت۔ تئی مہرانی شوہازا ہدا ءَ شہ شمشکاراں، ترا باور نہ بیت ہچبر من چہ ربا گلگ دار انت۔ و مروچاں مہر بہائیگ انت، سرے بازار لیلا انت، پہ آئی ءِ زیرگا ہزار امیر زردار مالدار انت۔ اسماعیل ممتاز۔ دلوں پدا گوں دل آرامی ءِ گما جنگ انت، گمے کہ شادہ ءِ کیلا ہوار و ہمرنگ انت۔ بدل نہ بوت نصیب ءِ تہا تہاروکی دوستاں، بدل نہ بوت نصیب ءِ تہاروکی دوستاں، کہ ارس ءِ شیشگ ءِ ہم روشنائی زنگ انت۔ تئی رضا کہ تو پرمان کنئے بہاراناں، گلاب، سوسن و گواڑگ تئی گشتن ءِ رنگ انت۔ غوث بخش صابر۔ شرمنداں، کتاب ہمے وڑا روان کنت۔ سید ظہور شاہ ہاشمی ءِ نبشتگیں کتاب انت۔ اردو کتاب انت، بلے بلوچی ءَ رجانک کتگ بی ایچ نور ءَ، و بلوچی شے رجانک انت بلوچی زبان و لبزانک ءِ راجدپتر، بلوچی زبان و ادب کی تاریخ ایک جائزہ۔ اے کتاب کستیں شنگکار انت اپرنگ علم ادب پبلشرز و اس چاپ بوتگ فروری 2025 ءَ۔ کتاب ہمے وڑا روان کنت۔ نہمی بارا المی ءَ گوش بدار کہ ما دیمترا آزاد لچہ کاری و ایدگہ تہرانی سرا گپ جنیں۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار و باہوٹ ات۔ History maker Balochi.